أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة لأهل التقوى واليقين، والجنة للمطيعين، والنار للعاصين والملحدين. والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، محمد خاتم النبيين، وعلى آله المعصومين الأنجبين غر الميامين، واللعنة الدائمة على أعدائهم وغاصبي حقوقهم ومنكري فضائلهم ومناقبهم من الآن إلى قيام يوم الدين. وبعد، فقد قال الله الحكيم في كلامه الحميد والفرقانه المجيد: يا أيها الذين آمنوا آمنوا بالله ورسوله، إلى آخر آية شريفة. خداوند عالم جل اسمہ عز شان کھوری ذات پو لا حمد ثنا بس بیدپی لا کھورس فیسے سلے کافے بریانُوک نا معلول اول علت ثانی بیاسے تنگس بیدپی ژنگمہ پیغمبر نا کھوے فیاقپے آل اطہر کھہ صلوات نا درود کس بیدپی لجوک پیکھہ و کھوئیں دشمن کُن اگا دشمن حقیقی شیسے لعنت ابدی چیکہ جاری بس بیدپی لزیرا مؤمنین کرامین، دوستداران اہل بیت، اجرکم عند اللہ و عند رسولہ۔ مؤمنین کرامین، اچانکاً چنگ یا تیاری میدپن یا اچانکاً می جبری با چک نا و بزرگ تو امر با چک نا، امتثال امر با پتو بندے کھہ واجب شیس، لہذا امتثال امر مینا دیکھہ اونگسے اِن۔ چھانا و مطابق آیات و احادیث ینتان لا روشنی تنگ میدپت پو لا گنجائش مید کھن۔ اما چند کلمہ خدمت لا انتخاب طریقی کھہ خدمت لا عرضہ بچا۔ دو پدل لا ہم شیسید چنانچہ کہ بندہ دن لا عرضی کن بس بیدپت پن مسئلہ شرعی شی تیانگنُوک نا، دیانگنُوک نا، خصوصاً شاکیات صحیح کُنی شی تیانگنُوک نا۔ دے جا عرضہ بس بیدپن۔ مسجد سابقانُوک شاکیات صحیح رگویانگنُوک نا شک خسُوم مید کھہ مید نا 13 ن٘یسکا ژھنگ میدپت پی رگیب پیکھہ دُوکپا رگوشہ۔ یا نی گام ہلژھد چی عقید چی یود نا دے عقید پو معنی چی کھُر یود کھن۔ چھانہ مید کھہ مید نہ 13 ن٘یسکا ژھنگ می رگیب نہ زیربیدپی عقید پو چی یتانگ زیرس نہ ریک نہ۔ دی 13 ن٘یسکا بہ چِک دُون لہ چھا نہ 13 ن٘یسکا بارینگ چھا نہ ریک نہ۔ قیام حالاتیانگ سونگ زیرس نہ ریک نہ۔ ہر حالاتیانگ اِن دی فیاق پو صرف دی شک خسُوم پو دی 13 ن٘یسکا ژھنگ میدپی رگیب پیکھہ دُوکپا رگوشہ مید کھہ مید نہ۔ اگر دو مین می اے حالات کُنو نہ سیزدی بر یا نو سیزدی رشتہ دوست نہ ریک نہ، ہاں، سے زا ن٘یسکا ژھنگمہ بت چی دون پنگ نُو یری شہ زیر سونگس نہ قیامی حالات ینگ نہ ہر حالات ینگ سوزیس نہ دی نہ دی فیاقپو پا تیلینگ چھا چھا۔ چنگ دی شک پو لوقسے سونگسے اِن ن٘تانگ باطل پنگ نُو سِس کھیونگس پِن رکعت نیسپا فیاقانگ سونگ میدپی شک پو باطل اِن۔ مہ زیرس پی نہ او رکعت سُومپا فیاقانگ سونگ مید شک پو باطل اِن۔ رکعت نیسپا فیاقانگ سونگ میدپی شک پو باطل اِن۔ چی زیرس نہ ریک نہ فیاقپو لہ تقسیم سونگس یود کھن۔ ہاں، فرض اللہ چِک نہ فرض نبی چِک۔ فرض اللہ پنگ نُو کہ اول رکعت کُن فرض اللہ اِن کھن تے فرض اللہ پنگ نُو یعنی شاہی راہ کُورنگ پو مہ جقپا اِن۔ شک پو ننگ، دی یری شہ زیر سونگس نہ ریک نہ فرض نبی پنگ نُو۔ دی شاہی راہ پو فرض نبی پنگ جقسے اِن کھن و ہم دیا ژوخسپو کھی سفر ینگ نُو ن٘یسانگ فرض نبی پو فرض اللہ پو بُوتے مین۔ کھیانگ نہ او دے شک خسُوم چنانی کہ دون لہ زیرنگ زیرس پِن دا مجلس سابقہ نہ عرض بس پِن، یعنی رکعت نِیس بسہ سُوم بس، رکعت نِیس بسہ بجی بس، رکعت نِیس بسہ سُوم بسہ بجی بس۔ دی شک خسُوم پو مید کھہ مید نہ سجدہ ن٘یسکا ژھنگمہ یودپی پی۔ رگیاب نہ دُوک پر گوشس اِن سجدہ ن٘یسکا نام ژھنگسے اِن زیربا چِک نگین پو نہ دیانو علماء کُن اختلاف سونگ چنانچہ دو سنگ دون لہ خدمت لہ عرض بس پید پِن دے ہاں سوز نہ مو زیرنگ سجدہ نِیس ری سجدہ کسب رلبا کل بت چِک نہ سجدہ ن٘یسکا چھومسی اِن، سوز نہ ذکر پو چھانس پہ نہ چھومسی اِن، سوز نہ رنگ سجدہ نہ گولین مہ نہ چھومسی اِن۔ دیانو علماء کُن اختلاف سونگ دیانگ دوبارہ خدمت لہ یرشنا تکرار می بچا۔ چھانہ نگین پو نہ یا دیانو نہ شک چِک چِک چِن، شک سُوم بسہ جی بس زیربی شک پو دیو ژائی رنگ جُوک زیرس نہ ریک نہ۔ یا محل چستان مید کھن جو گا وقت کہ چھنہ سونگ چاہے رنگ رنگ سجدہ ن٘یسکا ژھنگ مید گیب نہ سونگ دون لہ سونگ قیام حالت ینگ ہر حالت ینگ سونگ دی شک پو سیج۔ دیانو رکعت جی بسہ غا بس زیربی پہ شک پو دو ملژھا نِیس ینگ نُو صحیح اِن چِک چِک پو سجدہ ن٘یسکا ژھنگ مید پر گیب پیکا نیسپاؤ یرانگ قیام حالت ینگ نُو شری چھچا ادا گِن۔ ن٘ا دے کرنگ جون اختصار قرار تان۔ چھانہ مومنین کُن آیہ مبارکہ عنوان مجلس خدمت لہ عرضہ سونگ، یا ایھا الذین آمنوا آمنوا۔ آیہ مبارکہ چی کسل بیونگ لے ایمان کھیونگس پی می ژھون ایمان کھیونگ شِک۔ ایمان کھیونگس پی می ژھون ایمان کھیونگ شِک۔ یعنی چی سونگ؟ گوانگ۔ یا ایھا الذین آمنوا، لے ایمان کھیونگس پی می ژھون۔ آمنوا، کھینتے ایمان کھیونگ شِک۔ باللہ و رسولہ، خدا نہ خدای پیغمبر کا کھینتے ایمان کھیونگ شِک۔ سونگ۔ چھانہ مومنین کُن اکثر آیات مبارکات کُن بیشتر و اکثر یعنی خطاب مستطاب رب العزت مومنین کُن لہ یود کھن۔ یا ایھا الناس، یا اہل الکتاب، جون نینژے یود کھن، کم یود کھن۔ اما ایرشہ سنہ خطاب پو اکثر پو یا ایھا الذین آمنوا اذا قمتم الی الصلاة فاغسلوا وجوہکم و ایدیکم، یا ایھا الذین آمنوا کتب علیکم القصاص، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام۔ چھا چینا؟ ہاں؟ چھا چینا وغیرہ۔ آیات مبارکہ اکثر پو اہل ایمان لا ایرشہ سنہ خطاب سونگ۔ دو چا؟ ایمان یعنی علماء کُنی باریانو اختلاف یود کھن ایمان بعضی شیتیا شرط صحت عبادت اِن۔ ایمان کھورانگ عبادتی شرط صحت پو ایمان اِن۔ مانند سید یزدی صاحب و آیت اللہ خوئی، آیت اللہ حکیم وغیرہ اِنا جمعیت علماء چی کسل بیونگ چا ایمان شرط صحتی عبادت اِن۔ اما بعض علماء کسل بیونگ نہ شرط صحت مین، یعنی بلکہ شرط قبول اِن، شرط قبولی کہ اتفاق یود کھن تمام گنگمہ ایمان مید نہ، ہاں، قبول چھا چس مید۔ نی ایمان پو مومن پو سو زیرس؟ مومن سو اِن؟ ہاں۔ چنانچہ کہ شیخ انصاری فیاقپوس کسل بیونگید، غیبت ہرمنگ پینو لے بچی نا، حرمت الغیبت مشروطۃ بالایمان۔ غیبت حرام چھا یودپت پو۔ غیبتی مذمت نہ، غیبتی گناہ نہ، یری شزہ سونگ ناری نہ، غیبتی گرفتاری نہ، تمام گنگمہ مومنین کُن نہ سمع شریبی کہ ہاں، تا سپیرہ شیسیا سونگ مید پیکہ نہ عقل بیونگس پیکہ نہ تا حال ژھقپا علماء کُن ننگ مرشدین کُن ننگ مبلغین کُن گنگمہ زیرین مولین کھیونگسے تا حال ژھقپا زیرین چی یود؟ یری شزدے سونگس نہ ریک نہ دیکھہ نہ ہلتیکپونگ زیرین چھچا غیبت، ہاں، دے حساب پو زیرے اگر غیبت بکھنی کھوری غیبت پیشی تیانگ نہ توبہ انابہ بسے کھور گل زیرس نہ ریک نہ کھو سب سے رشتہ تنگ نہ لجوگا بہشت تیانگ نو چھچا زیر۔ تا مبادا غیبت شی تیانگ نہ توبہ مہ با کتور گل زیرس نہ ریک کھو سب سے پہلا جہنم چھچا زیر۔ الغیبة أشد من الزنا۔ غیبت چین ٹق ٹق اِن زنا پو چی۔ علیکن چھنا دی غیبت پو سو حرام اِن، سوی مِنگ نہ ངینچہ مین، سوی مِنگ نہ جواز مین، سوی آبرو ریزی بسی اِن۔ چھانا شیخ انصاری فیا پوت کسل بیونگت حرمة الغیبة مشروطة بالایمان۔ غیبت حرام چھد پت پو اللہ شرط اِن مؤمن دُوکپا۔ ایمان شرط اِن۔ یعنی چی سونگ؟ مؤمن مین کھن لا جواز۔ چھانا دیو خلاصہ پو سونگ، حرمة الغیبة مشروطة بالایمان، دیو خلاصہ پو سونگ۔ و دیوی کن رگیاپے کا کھوری فیاقپے عبارات پنو کسل بیونگت، ثم إن ظاهر الأخبار اختصاص الحرمة بالمؤمن۔ اخبار ظہور پو، اخبار یعنی ظہور چیت، یعنی ظہور چِک نہ، نہ شِک نیس چا چا، قسم نیس چا چا، لا ین دو نیرا چُنا دم چھات پت پہ تا، ینا ضرورت مید کھن چھا چِک نہ، اخبار یعنی ن٘ونچس پو دو ن٘ونین دو کہ غیبت حرام اِن مؤمن لا۔ إن ظاهر الأخبار، اخبار من تخنا، اخبار ن٘ونچس پو، اخبار ظاہر پو اختصاص الحرمة، یعنی حرمة الغیبة، غیبت حرام مختص اِن کی مؤمن لا۔ دیکھنا، او دے شرحانو آیت اللہ خوئی رضوان اللہ تعالی علیہ فیا پوت کسل بیونگت، أقول المراد هنا بالمؤمن من آمن بالله وبرسوله وبالمعاد وبالأئمة 12 أولهم علي بن أبي طالب وآخرهم القائم الحجة المنتظر عجل الله تعالى فرجه وسهل الله تعالى مخرجه وجعلنا من نصاره وأعوانه۔ چھانا کھوئی فیا پوس کسل بیونگت، أقول ن٘ا زیرے تنی۔ المراد هنا بالمؤمن۔ دی ملسان مومن ایک مراد، مومن سین سوال پیدا چھتے سون سوال پن چی کسل بیونگ؟ غیبت حرام اِن مؤمن لا۔ چھانا مومن سین۔ چھانا کھوئی فیا پوس کسل بیونگت۔ أقول ن٘ا زیرے تنی۔ أقول زیرے ن٘ا زیرے زیرے۔ المراد هنا بالمؤمن، دی ملسان مومن ایک مراد پو۔ من آمن بالله وبرسوله، دے سوچی کن کہ خدای کہ ایمان کھونگسے، پیغمبر کہ کھونگسے۔ وبالمعاد، روز جزای کہ ایمان کھونگسے، وبالأئمة 12، امام 12 پیکا أولهم علی ابن ابی طالب، دے امام 12 پہ انوک نا پہلا پو حضرت مولا الموحدین امیر مومنان لنگر آسمان زمینی فیاق پن کھان، وآخرهم القائم الحجة المنتظر صلوات الله علیہم اجمعین۔ چھا چینا آخر پو دسناری نا حجت ابن الحسن فیاق پو اِن، من أنكر واحدا جازت غیبته، دی امام 12 پہ انا منگا چک چک انکار کتو سونگ کھو غیبت جائز تے۔ مومن جو انکار۔ مومن کا انسو؟ دی امام معصوم منگا 12 پو لا اقرار اعتقاد سونگ زیرسناری نا، دو لا قائل سونگ زیرسناری کہ کھو مومن انسان مید زیرسناری نا، کھو مومن من کھان۔ چھانا امامت، امام 12 پہ امامت لا، امام 12 پہ ارشاد نا ولایت لا، امام 12 پہ محبت کھوربر گوشہ، امام 12 پہ ولایت لا قبول بار گوشہ، نہ اینکہ زیادہ کم۔ چیاں؟ اگر دیکھہ کم سونگ زیرسناری نا، کم بوگ زیرسناری نا، کلمہ لا الہ الا اللہ یعنی حرف 12 دیو دیانو نہ چک چک کم چھار گوشہ سین زیر۔ نقباء بنی اسرائیل منگا 12 سو یود، دیانگ نو نہ چک چک کم چھا چک۔ ہرنامی برج 12 دو، دیانگ نہ چک چک کم چھا رگو چن، 11 چھا رگو چھا چن۔ لوکھوریانو لزا 12 دو، دیانگ نو نہ چک چک کم چھا رگو چن۔ امام مید کھا مید 12، مید کھا مید 12، نہ زیاد نہ کم می چھا رگو۔ دی حساب پہ۔ چھانا امامت، امامت چنانی کہ خدای ذات اقدس الہی پی فیاقپے کا بندی کا لطف بتوا، لطف واجب یود کھن، لطف بیران چو قسم یود کھن، اما لطف عام یود کھن، لطف عام، لطف خاص یود کھن۔ خدای کا لطف واجب ہے۔ چھانا پیغمبر فبستنگ مت پو، امام فبستنگ مت پو، ایران انزال کتب مت پو، خدای لطف کنی شیتیانگ نہ ان بندی کا۔ اما لطف لا تقسیم چھا چا، لطف عام چی چھا چا، لطف خاص چی چھا چا۔ نی لطف خاص گا اِن زیرس نہ لطف خاص نبوت اِن۔ لطف خاص نبوت اِن کھن۔ اما لطف عام امامت اِن کھن۔ او دے پھرس نہ شیخ طریحی فیاقپوس باب حادی عشری شرح حاشیہ نو کسل بیونگید۔ قال المصنف في بعض كتبه، مصنف فیاقپوس کسل من، یعنی مصنف پو سوین زیرس نہ دیکھ نا، یعنی باب حادی عشری اشی پو علامہ حلی فیاقپو اِن کھن، و شارح پو زیرس نہ فاضل مقدادی فیاقپو اِن کھن۔ چھانا شیخ طریحی رضوان اللہ تعالی علیہ فیاقپوس کسل بیونگی دی سونگ زیرس نہ ریک نا، قال المصنف زیربا چک نہ علامہ اشارہ بسن۔ قال المصنف، مصنف فیاقپوس کسل بیونگ۔ ہاں، مصنف۔ ونعم ما فی بعض کتبہ، کھوری شوقبو ایاب چیانو۔ کھوری شوقبو ایاب چیانو کسل بیونگید۔ ونعم قال، چینے فیاخمے کسل چی بیونگ مولید۔ نا۔ کھوئی فیاقپو چی کسل بیونگید؟ الامامت لطف عام۔ ہاں۔ الامامت لطف عام۔ امامت چی لطف عام اِن۔ امامت لطف عام اِن، امکان لامکان خلوص و نبوت لطف خاص، الامامت لطف عام و نبوت لطف خاص۔ امامت لطف عام اِن، نبوت لطف خاص اِن۔ چیا زیرس نہ رینا؟ لامکان خلوص زمان۔ ہاں، لامکان خلوص زمان، نمزا خالی دوک پت پو امکان نینچہ۔ ہاں۔ من نبی گن حیین، سون یود پت پی پیغمبر شی تیانگ نوک نا، نمزا خالی دوک پت پو امکان سونگ۔ یوتا دخسن سون پت پی پیغمبر چی یوتا؟ او، مید۔ اما می امامت مید۔ امامت مین، بخلاف الامامت۔ امامت شی تیانگ نو نا سا خالی دوک پو مین۔ چنانچہ کہ علماء کن، مرشدین کن، مبلغین کن، ہمیشہ تو ہمیشہ دی کن ایک پر چون چی دو، ہاں۔ ہاں۔ لولا الحجت لساخت الارض۔ اگر حجت شی تیانگ نہ سا خالی کا تو لوزس نہ دیکھ نا، ہاں، سا کھس بو کا چھچا سی۔ سا کھس بو چھچا۔ او دعا یانا نیچے کسل نو۔ وبیمنہ رزق الوری وبوجودہ صفت الارض والسماء۔ دے مومنین کن امامت شیس پر گوشن۔ امامت معرفت چھار گوشن۔ امامت غزین چھار گوشن۔ معرفت نا ایمان، امام معصومین کسل نو ن٘اچا معرفت چھا پہ ن٘اچا غزین چھا پہ پو چین زیرس نہ ایمان شیتا اِن۔ و انکار نا کفر، ن٘اچا انکار بت پہ پو کافر اِن۔ امامت غزین چھار گوشا، امامت معرفت چھار گوشا۔ من مات ولم یعرف امام زمانہ مات میتۃ الجاہلیہ۔ اگر نامی سنگ، ہاں، گاسوس چران سو سے تو سے حجت پو کتو مشیس پا معرفت مشا، یعنی غزین مشا ارگل زیرس نہ ریک نا، کھو جہالت و گمراہی نور گلین کھن۔ خوب مومن۔ چھانا والانکار، انکار لطف عام اشد من لطف خاص۔ چھانگ نہ امامت لا لطف عام اِن کھن، لطف عام انکار با یودپا پو اشد اِن، ٹق اِن کھن، من لطف خاص، لطف خاص نبوت لا انکار با یودپا پو بچک، یعنی بدترین اِن کھن، ٹق اِن کھن یری شزو سونگس نارک نا۔ لہذا امام صادق فیاق پو دولے اشارہ بسنگس نو، و شر الثلاثہ یری شزو سونگدان جی امامت لا انکار با یودپا پو یہود نصارہ نہ مجوس بچک بدتر اِن۔ سوال۔ چا سوال بس، چا ابن رسول اللہ، چی بیرس؟ کسل بونگ لأن الیہود، ہاں، منع لطف خاص۔ کھوئے منع بس لطف خاص کی وہ نبوت اِن کھن، ہاں، لطف خاص۔ والناصبی منع لطف عام، ناصبی منع بس یعنی لطف عام امامت لا۔ یلے مومنین کُن چھا چِک نا۔ امامتی معرفت چھا رگوشہ، امامتی موزن چھا رگوشہ، و لہذا چنانے کہ دی مجلس روایت پو دونما مجلس چنوک خدمت لا عرضہ بس پید پید پن۔ چنانے کہ سید شہداء روح و ارواح العالمین لہ الفداء فیاق پو خطبہ کسل بیونگسے نہ کسل مہ بیونگا، یری شزدے سونگ زیرس نہ خدا مخلوقات کُن، یعنی انسان کُن خلق مہ بس الا کہ کھورانگ موزن باید پید پی مینا۔ اگر نام انسان کھورانگ موزن سونگ زیرس نہ کھو لا عبادت بچن، پس کھو لا معرفت کے عبادت بچن، کھو استغنا چھچن، غنیہ چھچن، یانگ سو عبادت باید پید پی شیتیانگ نوک نا، دی کنا چیزا، ہاں، فقام رجل، لیکن میک لنگسے نہ عرضہ بس یا ابن رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ہاں، فما حقیقت اللہ، فما معرفت اللہ، خدائے حق و حقیقت خدا شناسی پو چین جو زیربا چک نا، امام چی کسل بیونگ، ہاں؟ جی سوال پو خود سوال بس یعنی خدا شیس پید پو حق و حقیقت خدا شناسی پو چین و کھوئی طرف لا یری شدت نو طریق پو زیرس نہ دین تھون مید پید پی وصول چھا پی لے پی طریق پو خطا مچا انسان منزل مقصود کے لے پید پی یری شدت نو دا دینا حقیقت معرفت پو چین زیرس نہ دینا معرفت اہل کل زمان یعنی امامکم ہر زمانے ہر دوری یعنی ہر عصری می لا کھونتی توسی حجت پو توسی امام پو شیس پید پو موزن چھا پید پو کی دوئی۔ الذی یجب طاعتہ۔ دے امام پہ کھوئی فیاق پہ فرمائشات کُن نہ، کھوئی اوامر و نواہی کا عمل با اطاعت با کھوئی۔ صدق ابن رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کسل میونگت، کھرانگ کسل میونگ خدای پیغمبر میک یود پوس۔ چیاں در جای دیگر کسل میونگت، بنا عبد اللہ، بنا عرف اللہ، ولولانا ما عرف اللہ۔ کسل میونگ ن٘ا چی سببی کہ ن٘ا چی سنیاتی کہ خدا شیس۔ ولولانا پغز ن٘ا چا کھتو مید پن ما عرف اللہ، خدا شیس چھو مید مید۔ شی سوکپا۔ یرانگ نہ ن٘یس پہ راو مالو، یرانگ نہ ن٘یس یری شزدے سونگ زیرس نہ ریک نا۔ حضرت جبرائیل امین ژوخسپو، امین وحی دوکسے، ملائکہ مقربین کُنی شیتیانگ نوک نہ دوکسے نا، ینگ نہ ن٘ی مولا پو سی رنگ تعلیم تنگما رگوس۔ گا وخت کا یا جبرائیل من انا و من انت۔ جبرائیل ن٘ا سو اِن یرانگ سو اِن؟ انا انا و انت انت مولن دوکس۔ جبرائیل ژوخسپوس۔ یرانگ نہ ن٘یس پہ راو مالو۔ ما اسمی و ما اسمک یری مِنگ تخسپو چی اِن؟ ن٘ی مِنگ تخسپو چی اِن؟ چھانہ ینگ نہ ن٘ی مولا پو عالم نور ینگ نُوک نہ ن٘ی دے مولا پو، ینگ نہ ن٘ی دے مولا پو نور پو سکیوتے نہ چی کسل بیونگ؟ قل یا اخی جبرائیل، لے ن٘ی فونو جبرائیل کسل بیونگ۔ انت رب الجلیل، یرانگ زدمت، ژوخمت، عظمت ننگ، مرتبہ ننگ، ہاں۔ لیگی نہ عظمت ینگ گنگ مید پتی اشی پہ اِن، ن٘ا زیرس نہ ریک نہ ذلیل بندہ جبرائیل، ہاں، بندے گِن۔ اسمک جلیل و اسم جبرائیل۔ یری مِنگ تخسپو جلیل اِن، یرانگ جو زیرس نہ ریک نہ جبرائیل اِن مِنگ تخسپو۔ سونگ چھانہ جبرائیل امین ژوخسپو لہ سبق تنگما رگوس، تعلیم تنگما رگوس، ینگ نہ ن٘یس پہ راو ملوس۔ او دے برین کسل بیونگ، ہاں، بنا عرف اللہ۔ ن٘ا چی سنگیاتی کا، ن٘ا چی سببی کا؟ خدا شیس ولولا نہ ما عرف اللہ۔ پق زین ن٘ا چا میدپی اِن نہ خدا شیشہ مینمین۔ خدا ن٘و زین شیشہ مینمین ن٘ا چا میدپی اِن نارِک نا۔ وبنا عبد اللہ، ن٘ا چی سببی کا، ن٘ا چی سولی کا خدا یعنی چُور کھن تھونگ، خدای بندگی بے کھن تھونگ۔ ہاں۔ خدا لہ عبادت بس ولولا نہ ما عبد اللہ، پق زین رنگ جُو ن٘ا چا میدپی اِن نارِک نا خدا لہ عبادت بے کھن پو ہرنگے چو مینمین۔ چیا مہ شیس پہ چی نا، مہ شیس پی چو اصلا مید چن، گیوخ چہ معرفت چار گوشہ۔ معرفت پو ن٘و زین پو سوی پا، ہاں۔ ینگ نہ نی بریان وسائل اِن کھن چیا زیرس نارِک نا۔ بندہ نہ خالق نہ مخلوق بریان وسائل اِن کھن۔ چینی کھرنگ کسل بیونگ۔ ما للتراب ولرب الارباب۔ چھانہ خالق نہ مخلوقی بدیانو دی معصومین کُن وسائل کھن بیاس خیر ربوبیت۔ دارائے ژھنکھہ یود کھن۔ ربوبیت اشنا یانو ژھنکھہ سونگسے یود کھن۔ وسائل لا جنبہ اس کا مشتمل یود کھن جنبہ چک پو، جنبہ ربوبیت جنبہ چک پو برن جنبہ مخلوقیت کھن۔ پہلوی ربوبیت کہ خدای فیوضات نہ موہبات کن، موہبات کن اخذ بسے نا، تلقی بسے نا، جنبہ یعنی جنبہ مخلوقیت، جنبہ عبدی کا یہ جنبہ، دی جنبہ پیکا نا، جنبہ ربوبیت نا پہلو ربوبیت کری دے نا خدای دے شزدون، خدای موہبات کن لین کھیونگسے نا۔ چھانا ا جنبہ کا بشر جنبہ بشریت چی کری سدن مخلوق لا، قل انا بشر مثلکم زیرے یا پیغمبر، ن٘ا کھیانگ تنگ نہ ژوخ بشر چِک اِن۔ دی جنبہ پیکا مخلوق کُن لا یرانگ جو بس نا تھون چُوگین۔ تھون چُوگین۔ یلے مومن کُن۔ چھانا اونگ۔ خب، امام شیس پت پا لا مراتب یود کھن۔ امام شیس پت پا ضروری، لیکن امام شیس پو مرتبہ چِک چِک مراتب چِک چِک مید کھن، مراتب منگمو یود کھن، متعدد مراتب یود کھن نا۔ مراتب اول پو کھوے مقام ننگ، ہاں، کھوے مرتبہ مقام کو ما فوقا دو ن٘وزین چھاید پت پو اِن کھن، اما دیو ن٘تی افہام یانو ن٘تی فہم یا مید کھن۔ دیو ن٘تی فہم نہ باہر اِن کھن۔ من عرفنا فقد عرف اللہ کسل بیونگے سو چا ن٘ا چا شیس نارے خدا شیس، خدا ن٘وزین سونگ۔ چھانا ہا و حقیقت کھوئیں مقام نہ کھوئیں رس نہ مرتبہ۔ کما ہوا حقی، یعنی رنگ نہ ن٘ا ن٘وزین مید کھن چی زیرس نارے نا چنانے کہ مولا الموحدین لا خطاب سے پیغمبر فیاق پوس کسل بیونگ یا علی، ما عرف اللہ الا انا و انت۔ علی خدا مہ شیس الا یرنگ نہ ن٘ا میدپا۔ وما عرفنی الا اللہ و انت۔ ن٘ا ن٘وزین مہ سونگ۔ ن٘ا پیغمبر گژوک ذات چِک اِن۔ گژوک شخص چِک اِن۔ چھانہ ن٘وزین مہ سونگ۔ ن٘ا گا مرتبہ کا گا مقام پیکا اِن زیربا یودپت پو ن٘وزین مہ سونگ الا کہ خدا نہ یرنگ میدپا۔ وما عرفنی، وما عرفک الا اللہ و انا۔ یرنگ ن٘وزین مہ سونگ، یری ذات پو گژوک چی اِن زیربت پو۔ ہاں۔ یری ذات، ہاں۔ گژوک شخص چِک اِن، گژوک مرتبہ مقام چی یود کھن اشی پیک اِن زیرپا ن٘وزین مہ سونگ الا اللہ و انا، خدا نہ ن٘ا میدپا سونگ۔ یلے مومن۔ چھانا آیہ مبارکہ گوے کا یری شدنا تلاوت سونگ دے، یا ایھا الذین آمنوا آمنوا۔ چھانا آیہ مبارکہ لا تفسیر متعدد یود کھن دے تفسیر کُنن تفسیر چی چی دو اِن کھن ایمان اعم اِن ایمان اخص۔ اول پو کی، اولی کا مراد پو، اولی کا یا ایھا الذین آمنوا مراد پو اِن کھن عام یری شدن ایمان کھون خدا نہ پیغمبری کا۔ دی ایمان ثانی پیکا یری شدن سونگ زیرس نہ ریکنا، ہاں۔ یا ایمان کھیونگ، ایمان کھیونگ یعنی چہاردہ معصوم، امام چوئیں سکے ایمان کھیونگ۔ کھوئیں ولایت نہ کھوئیں امامت لا قائل سونگ۔ لہذا ینگ نہ ن٘ا کی چنانی کی کسل بون٘ید، ہاں۔ ینگ نہ ن٘ی دلیل پو سنگ دیانو اِن کھن، ینگ نہ ن٘ی دین ننگ وغ نہ مذہب نہ تمام گم کھوئیں شیتیانگ نو نہ اخذ بس کھن، او دے دلیل ینگ نو نہ چنانے کی ن٘ا چنان اہل سنت ننگ ینا شیعہ نہ گنگمی بدیانوک یرا مشہور معروف یود پید پہ حدیث کھن پیغمبر فیق وسلم ستفرق امتی علی 73 فرقہ، ہاں، فرقة واحدة ناجیة والباقی فی النار۔ جو تمام گنگمہ زیرچا ن٘ی امت کُن لا فرقہ 73 چھا چھا زینا مدیانون فرقہ چِک چِک ناجی اِن، باقی جہنم پہ اِن۔ سونگ جو، باقی جہنم پہ اِن۔ چھانا وقد عین چنانے کہ علامہ حلی فیاق پوس، کھوری فیاق پی استاد پو، یری شز سنا خوجہ نصیر الدین طوسی شیتیانہ سوال بس۔ اِنا جو مذاہب چین زیر۔ ہاں۔ چھانا کھوئی فیاق پوس کسل بونگ بحثنا عنہا، ن٘ا چا بحث بس یری شز سنا ریکنا۔ ہاں۔ عن قول رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، خدائے پیغمبر کسل پیشی تیانوک نا، ستفرق امتی علی 73 فرقہ، فرقة واحدة ناجیة والباقی فی النار۔ پیغمبر فیاق پی دی حدیث پو لا، ہاں، دی شی تیانگ ن٘ا چا بحث با۔ گا فرقہ فرقہ ناجیہ اِن۔ گا فرقہ فرقہ ہالکہ اِن۔ چھا چنا وقد عین صلی اللہ علیہ وآلہ وسلم فی حدیث آخر متفق علیہ، صحیح متفق علیہ۔ پیغمبر فیاق پو معین بس دے فرقہ ناجیہ پو۔ فرقہ ناجی سوین ژو زیربا پیغمبر فیاق پو یا حدیث ینگ معین بس ہستانے تنگ یا دے ہیدی فرقہ ناجی۔ گو؟ دی فرقہ ناجی۔ گا حدیث پہ، دے حدیث پو متفق اِن، اہل سنت والجماعہ نہ شیعہ گنگمی شیتیانی چھنا متفق اِن کھن، صحیح اِن کھن۔ اتفاق یود کھن پیغمبر فیاق پو دوموس کھن۔ گو؟ مثل اہل بیتی کمثل سفینة نوح، من رکب فیہا نجا ومن تخلف عنہا غرق۔ ن٘ئی اہل بیت مانند نوح کشتی نہ ژوخ چین۔ ہاں۔ نوح کشتی نہ ژوخ چین۔ من رکب فیہا نجا۔ سُو چی دے نوح کشتی نو کتو جوک زیرس نہ دی نہ کھو ناجی سونگ۔ ناجی سونگ۔ دے نوح کشتی مہ جوکس کھن پو والا کھوری فلو اِن نہ سنگ یریش نہ پیغمبر زادہ دوکسے یریش نہ غرق سونگ چھُس مینیا۔ او دو نہ ژوخ۔ ن٘ی اہل بیتی دامان لا سُو کھرِس دیس نہ ریکنا۔ ن٘ی دی اہل بیتی یعنی نجات کشتیاں سُو داخل سونگ دیس نہ ریکنا۔ جہنم عذاب شیتیاں نو کھو خلاص اِن، کھو ناجی اِن۔ کھو نجات اِن۔ دینی اہل بیت چی ینگ نہ ن٘ا شیعہ سونگ مید پی۔ دینی اہل بیت کتو ینگ نہ ن٘ا محبین سونگ مید پی۔ دینی اہل بیت کُنی دامان لہ کھرِل کھن سونگ مید پی۔ ینگ نہ ن٘ا دے ذات اقدس الہی پو لہ شکر بوس۔ خدای نعمت، خدای نعمت سیسے سانگ چا مید کھن، اما نعمت عظمیٰ یود کھن، نعمت ظاہر یود کھن، نعمت باطن یود کھن، نعمت باطنی زیرس نہ ریکنا، دیو زیرس نہ نعمت ولایت اِن۔ دی اہل بیت کُنی یدین محبت پو زیرس نہ، کھوئیں رگالوکس پو زیرس نہ ریکنا، تمام گنگمہ، یعنی گنگمی کا واجب و لازم اِن زیر کھن، دوست و دشمن گنگمہ یود کھن۔ سمجھو، دوست و دشمن گنگمہ یود کھن۔ او دے پھرس نا۔ ابن ادریس شافعی کھوری اشعار پنوک، کسل بیونگ یا اہل بیت رسول اللہ حبکم فرض من اللہ بالقرآن انزل، خدای پیغمبر اہل بیت کن۔ ہاں۔ یا اہل بیت رسول اللہ حبکم فرض من اللہ بالقرآن انزلہ۔ لے خدای پیغمبر اہل بیت کن ینتی محبت پو، ینتی رگا لوکس پو، ینتی مودت پو خدا بندانی کہ واجب بس قرآن ہم فرض تنگ۔ کفاکم من عظیم قدرکم انکم من یصلی علیکم لا صلاة لہ۔ ینتی قدر نہ منزلت نہ ینتی مرتبہ نہ مقام یا دنا چھو اگر سوچی پھیاق پو پھیاق بس نہ ینتی کہ صلوات می تنگ۔ لا صلاة لہ، کھوئی پھیاق چی مید۔ یعنی کھوئی پھیاق پو بدل چی قبول مید۔ کھو چھون لو کھورانگ نہ رپیک ستانے۔ کھو کھورانگ بار دیکھ ستانے۔ سمجھو۔ خو چھانا پیغمبر پھیاق پو معین بس کی یرجن فرقہ ناجیہ۔ فوجدنا فرقة، ہاں؟ فوجدنا فرقة الناجیہ ہی فرقة الامامیہ۔ ہاں۔ پس تھوب کھن سونگ فرقہ ناجیہ سوین چُک فرقہ امامیہ۔ ہاں۔ اثنا عشریہ اِن کھن فرقہ ناجیہ پو۔ وا۔ دونا چا فرقہ ناجیہ، فرقہ امامیہ، ان کھون تے دعویٰ بچا سین دے، ہر ایک دی فرقہ ناجیہ ن٘ا اِن زیرے۔ ہاں۔ پیغمبر بیا پو معین بس تا فرقہ ناجیہ پو دی حدیث پیانو۔ ہاں۔ فوجدنا فرقة الناجیہ ہی فرقة الامامیہ۔ پس وا، یعنی تھوب کھن سونگ فرقہ ناجیہ، فرقہ امامیہ اِن مید پت پو، یہ را جدا، یعنی غیر امامیہ من مید پو۔ چیز اس نادک نا، باقی مذاہب کن اصول یعنی کھون چک چک یود پن فروع اِن کھون اختلاف اِن۔ کھون فروع اِن اختلاف اِن۔ اگر دی لازمہ پو، اور لہذا، چھانا اصول ینگ کھونگ چک چک اِن، فروع ینگ کھونگ اختلاف اِن۔ دیو مولانا سید جزائری فیاق پو کسل بیونگ، وهذا تحقیق متین، دی تحقیق پو دسنا نہ متین اِن۔ چیاں دسنا وحاصلہ، لو كان فرقة الناجیہ غیر الامامیہ لكان ناجی كلهم، ہاں، لا فرقة واحدة۔ سید جزائری فیاق پو کسل بیونگ، دی تحقیق پو دسنا لیکن متین تحقیق اِن، اگر یہ رشتہ سونگ نہ رِک نہ فرقہ ناجیہ امامیہ مین نہ، یا فرقہ کتو اِن نہ لكان ناجی كلهم، ناجی پو کھونگ گنگمہ دوک پر گوشیس بن، لا فرقة واحدة، صرف فرقہ چک چک تا مین۔ معلوم کہ پیغمبر فیاق پو، ہاں؟ پیغمبر فیاق پو کسل بیونگ فرقہ چک چک تا کھوم چین مس۔ دی لازمہ پو ینگ آ فرقہ نینو۔ چیانی امامیہ چیا؟ امامیہ ژا اِن مید تو۔ وحاصل لو كان فرقة الناجیہ فرقة وذلك لأنهم متشاركون في الأصول والعقائد، من تخ نہ کھونگ زیرس نہ رِک نہ مشترک یود پن اصول نہ عقائد ینگ الموجبة لدخول الجنة، یا چھے تنگ کی دی سبب دے عقائد پہ سبب بہشت نہ داخل چھائے پت۔ یعنی کھونگ مشترک یود یا مثلاً لا الہ الا اللہ زیربا چِک نہ گیم بونا کھو۔ دیانگ کھونگ چک چک۔ صرف دیانگ خلاف پو سو یود امامیہ ژا۔ امامیہ زینا، کلمہ شہادتین لا شرط بس کہ امام چونگیس پہ رچنا نا امامت نا ولایت لا قائل چھا۔ خو۔ وا نیسی ریسی دلیل پو زیرس نہ رِک نا۔ ومنها أخذوا دينهم عن أئمة معصومين۔ نیسی ریسی دلیل پو زیرس نہ رِک نا دی امامیہ شی بسے کھونتی مذہب پو کھونتی دین پو زیرس نہ رِک نا اخذ بسے کھونتی امام معصوم کُنی شی تیانا۔ المشهورون عند العدو والولی، دی امام معصوم کُن مشہور یود پت پن دشمن نہ رگا کھن گنگمی شی تیا۔ فی الفضل والورع والعبادات، عبادات نا، فضیلت نا، یا مقام نا، مرتبہ نا، ہاں۔ الذین نزل فی شأنہم سورہ ہل اتی، کھوئیں یریشتہ نہ شان نو نازل سونگ سورہ ہل اتی۔ و آیہ مودت، قل لا اسألکم اجرا الا المودة فی القربی۔ ہاں؟ پیغمبری فیاقپی اجر رسالت لا قرار تنگس۔ کھوری اہل بیت لا مودت بیان، رگلوک جق پیدپو، خوب سوال پیدا چھچا۔ گا پیغمبر سی امت سی کنا اجر رسالت مہ ژھس الا کہ صرف محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فیاقپو ژھس اجر رسالت۔ سوال پیدا چھچا۔ چیا؟ افضل الانبیاء، اشرف الانبیاء، ہاں؟ سرور کائنات، سرور انبیاء دوکسے نا، ن٘تی پیغمبر مثال بر گوسپا۔ ہاں۔ اے پیغمبر کُن گنگمس، ان اجریہ الا علی اللہ، ن٘یا اجر رسالت پو خدای کہ کھن دیکھہ نہ ن٘ا ژلبا مید۔ جو مولن۔ پیغمبری کہ لیبا چِک نہ ن٘یمبو نہ اجر رسالت امتی کہ نہ ژا۔ جو چیا؟ ہاں۔ جو چیا تا سوال پیدا چھچا۔ اونگ۔ موسیٰ مہ ژھس، عیسیٰ مہ ژھس، نوح مہ ژھس، ابراہیم مہ ژھس، اجر رسالت امتی کنا صرف محمد صلی اللہ علیہ وسلم فیاقپو ژھس، امتی کنا اجر رسالت ژھس۔ جو۔ چھانا مومنین کُن۔ دی مثال پو زیرس نہ دیکھ نا۔ مسلمات شی تیانگنو نین کھن گاسو چی خدمت چِک، ہاں، تمام چھچاؤ۔ او مثلاً یرنگا بلڈنگ چی چِک پتہ مثلاً مقدار معین چِگا۔ ہاں، مثلاً 1 لاکھ یا 2 لاکھ یا 3 لاکھ، علی عین کھیمو زیادہ کم خرم۔ چھا چِک نا آیا دیو تھیرل لا جقسے نہ لدن تھیرل لا ہرچو تھیرل لا دیو ژل بید پید پی ریشن نہ ردونگ چھچی نا۔ دیو چھچاؤ مین۔ الا کھوی لس پو تمام و کمالی کہ لیبسے میدپا، اتمامی کہ لیبسے میدپا۔ چھانا اے پیغمبر کُن لا ژل بی ردونگ مید پید پن۔ چھان درانگ دین اسلام، دین مقدس اسلامی کی دی بلڈنگ پو درانگ تھیرل لا یود درانگ، ہاں؟ تکمیلی طرف لا، آگے طرف لا کھیرید۔ نی تکمیل پو سوز بس زیرس نہ ریک نا، ہاں؟ ژھنکھا سوز بس یانگ نی ہرژانگمہ ننگ ہرچسپا نہ رِنچن پیغمبری فیاقپوس یعنی تکمیل بس، تکمیل لیب چُکس دے کنا، ہاں، یری شزدے سونگ زیرس نا، او دے فیرس نا، الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم، ہاں، و اتممت علیکم نعمتی و رضیت لکم الاسلام دینا۔ چھانا خدا دا آیہ فبستانس۔ دیرِنگ تمام بس۔ الیوم اکملت، دیرِنگ دے الیوم اکملت لکم۔ دیرِنگ ن٘س تمام بس، کمال بس، ہاں، گنگڑی کہ لیب چُک، لکم کھنتی، کھنتی مِنگ نہ دینکم کھنتی دین پو۔ ہاں۔ و اتممت نعمتی، نی نعمت پو سہ کھنتنگ ژھنکھا بس۔ و رضیت لکم الاسلام دینا، بس یری شزدے سونگ زیرس نا راضی سونگ، رن کھن سونگ، ن٘ا کھنتی دین پیکا۔ چھانا، دیو چین ژوک، نعمت ولایت۔ دین مقدس اسلامی، ہاں، تمام پو نہ کمال پو چی کہ پت پت ژوک، دیرِنگ ژھقپا تاکہ آدمی کنا تنگسے خاتم ژھقپا دی تعمیر پو تنگ کھیونگ مید پت ژوک چھا، دی نچوڑ پو زیرس نہ ریک نہ چین ژوک یعنی ولایت اِن ژوک۔ الیوم اکملت لکم۔ یلے مومنین کُن۔ ٹیم پو سونگسوک۔ یا تی کلمہ چِک ن٘یس پو خدمت لا عرض فسے نا، یا نا مجلس تمام بچاں، یا ینتنگ لا مفصل حجت الاسلام والمسلمین نی رگیب پو نا، آغا شیخ ذاکری فیاقپوس ینتنگ، یا نا مول چا کھوے فیاقپوس ینتنگ، یری شزدے سونگ زیرس نہ ریک نا، آیات احادیث کُنی کانگ ینا، ینتی سنگ کُن روشنی تنگ چنگ، سنگ کُن لا روشنی تنگ چنگ۔ لہذا بندس، مجلس خاتمہ بید، دیکھہ لہ امچک چک پو ژا زیرے نا۔ چھانا آیہ مودت کھوانگ بار ینگ نُوک نازل سونگ و آیہ طہارت ما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ و دیا ژوس آیہ ابتہال کھوانگ چھان ینگ نُو نازل سونگ۔ ہاں۔ قل تعالوا ندع أبناءنا أبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا أنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله۔ خوب مومنین کُن چھانا دی امام معصوم کُنی شی تیانگنا ینگ نہ ن٘ی ہرژانگمہ دین پو مذہب پو اخذ بس کھن۔ وهم جازمون بصحة دينهم۔ دی امامیان زیرس نہ دیکھہ نہ یرانگ نہ ن٘ا لبچد یود زیرنگ سوسی دین پو صحیح اِن یوتے مید۔ شک تو یوتا۔ یوتا شک۔ شک یوتا تو ن٘وس کو لین دوک۔ ہاں۔ یوت زیربا سونگ دے۔ ہاں۔ فهم جازمون، کھونگ لبچد یود، کھونگ ٹرچد یود، بصحة دينهم۔ کھونگ دین پو صحیح اِن پیکھہ ونجاتهم، کھونگ نجات چھا یودپی پیکھہ۔ بخلاف غيرهم، کھونگ مین کھن کُن مین مہ۔ کھونگ کُن تی امامت کُن مشکوک ینگ یود، و کھونگ تابع کُن ینگ نہ مشکوک ینگ یودپی پن۔ خدایا پروردگارا سُکن اشی پا۔ یری ذات اقدس الہی پو لہ ن٘ا چا لاکھ لاکھ شکر بیدے، ذات اقدس الہی پو دی 14 معصومی یرانگ ولایت نہ محبت کا ن٘ا چا لدن چوس بیدپی پی، یری ذات اقدس الہی پو لہ لاکھ لاکھ شکر۔ خداوند ن٘ا چا دنیا تیکا کھوئیں فیاقپے محبت نہ رگلوکسی کا یود پن ژوخ بے دیکھہ دوام برقرار دوسے ن٘ا چا رگل بیدپی وقت پہ نو کھوئیں فیاقونی ہرژانگمہ مِنگ تخت کُن کھوئیں ولایت نہ امامت کا یعنی کھوئیں محبت کا دوام برقرار لوسے کھوئیں امامت کا ہاں اقرار سونگ سونگ کھوئیں ہرژانگمہ مِنگ تخت کُن چلچے نی کا کھرخسے گے جس نہ ن٘ا چک ہلچے کا کلمہ طیبہ جاری سونگسے ن٘ئی مولا پو یہ جس نہ امیر المؤمنین فیاقپو سنگیاس گوے کتھونے بشارت نگہ مچہ دنیا فانی شی تیان رگل بید نصیب و توفیق شد بوس۔ سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين والحمد لله رب العالمين، رب العالمين، والسلام عليكم۔ يا رب العالمين.